اسلام عليڪم دوستو اسان اڄ هڪڙو گيسٽ گهرايو آهي جيڪو ڪڪڙن ۽ ڪبوترن جو شوقين الاهي سارو آهي ۽ ان کان پڇنداسين اسلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام. سائين پهرين توهان پنهنجو نالو ٻڌايو. نالو منهنجو سائين قاسو ڪوڪڙي. قاسو ڪوڪڙي. ها. توهان آيا ڪٿان آهيو؟ آيا جهلم کان. اسان معجزه قاسو ڪوڪڙي ان کان پهريون سوال ڪنداسين ڪڪڙن جي باري ۾ ته توهان ڪڪڙ ڪيئن پاليندا آهيو ۽ ڪڪڙن سان ڪهڙو استقبال ڪندا آهيو ڪيئن وڙهائيندا آهيو وڙهائيندا آهيو يا ويچيندا به آهيو؟ ڪڪڙ ائين پاڻ ڪڪڙون ٿيون ڪڍن ائين چانڊ رکين تي وڏيون ٿي ويندا آهن ٻچا ننڍا ننڍا پوء کفت جيڪي ماڻهو وڙهائيندا آهن اسان ويچيندا آهيون. توهان معنيٰ محنت نه ڪندا آهيو بس پاڻ مرادو ڪڪڙ ڪڍن ۽ بس پالين پاڻ ڪڪڙ. اها محنت ته آهي نه بابا ڪڪڙ وڏا ٿيندا آهن ڪجهه چونڊ ڏيندا آهيون نه چانور ٿي ويو ٻاجهري ٿي وئي جوئر ٿي وئي اهي ڏيندون ٿا هلن ڏيون ٿا هلن. نه وڙهايو اٿا ڪٿي ڪٿي وڙهايو اٿو ڪڪڙ ڪونه. ها وڙها عجيب سوال آهي وڙهايو سائين هڪ دفعي وڙهايو مون ڪڪڙ سائين منهنجو وڙهيو چار چار لک جوا ٿي پهرين منٽ ۾ پهريون منٽ وڙهيا، ڪڪڙ ماري ڏي چوڻ، چوٿين منٽ ۾ مارو ڪڪڙ ڀڄي ويو. ڪڪڙ ڀڄي ويو هليو. ها ڀڄي ويو، ڀڄي ويو ڀاء اهو ڀڳو جو ڪوچان به نه پڄنس ائين ڀڳو. ڪوچان به نه پڄنس. ها ويو ائين روٽ ورتئي سڌو وڙهائين مٻوڙي ۾ باء پاس ورتئين، باء پاس کان سي پيڪ ورتئين اڳي ويو. اڇا ته باء پاس سي پيڪ ڪڪڙ اهو جهڙو روانو ٿي ويو. ها پوء مس. اهو ڪڪڙ ويو ڪاڏي؟ سکر ۾ پڪڙيوسيس، ڪٺوسيس ڦٽي تي. ڪوئي سيڙي ذبح ڪري سيڙيو ٿا. ها اتي ڪٺوسيس. پوء وري توهان وري ان کان به وڌيڪ شوق ڪندا آهيو هن ٽائيم تي ڪيو ٿا. ان کان پوء وڙهائڻ ڇڏي اسان پاڻ ويچيندا آهيون. اڇا ويچيندا آهيو. ها. اڇا ته هي ڪڪڙن جو ان حوال ڏنو آهي چئو ٿا ڪبوترن تي ته ڪبوتر جي موسم هاڻي عنقريب سولي اچي وئي آهي ته ڪبوتر کي ته معنيٰ ڪهڙو سٺو ڪبوتر هوندو ته ڇا ان سان محنت ڪجي ته ڇا اهو پرواز ڪندو. ڪبوترن کي اصل اڏاري صبح صبح سان ستين وڄي لوڙن جي مارو مار. لوڙن جي مارو مار. کلين ڇو ٿو؟ سوال تون اهڙا ٿو ڪرين نه تون. سوال نه جواب لوڙن جي اصل مارو مار ائين ڪب پڇ کان لوڙا موٽن ٻه منٽ جيڪو اڏري انهي کي ڏينهن ڪڍرائي ويندو آهيان مان. پڇ تي جيڪو موٽي. نه پڇ ۾ لوڙا گهٽ ٽوپ هيٺ آڻي مٿي چڙهي ويندا پاڻهي پوء ٻه منٽ اڏري ته ڏينهن ڪڍرائي ويندو. جيئن مثال بيٽ کي بال ڪٽيندو آهي. ها انهي کي جيڪو ڪبوترن کي ڏيڻا پوندا آهن سامان. اڇا ته ڪهڙا ڪهڙا سامان هوندا آهن؟ گرم پاڻي. اڇا. ها گرم پاڻي ٻيا اهي ڦوٽا شيء وارا جيڪي قلفيون کڻي ايندا آهن اهي کارائين. ڪهڙا يار ڪبوترن کي ڦوٽا اهي قلفيون ننڍا ٻار کائيندا آهن. پوء ننڍا ٻار ڪبوتر مڙئي ڳالهه ساڳي آهي هو به حرڪتان ڪندا گهگهو هو به ڪندا آهن مزا لڳا پيا هوندا آهن ڪبوترن جا. اڇا ته معنيٰ ڪبوترن کي ڇهين واري کان توهان جيڪو ڦيرو به نه ڏئي ان کي توهان شام جو اڏاري سگهو ٿا لوڙا هڻي. ها ان کان ڇهين کان ڇهين تي اڏاري وينداسين، ڇهين ۾ هڪ منٽ پيو رهي اڏائينداسين، هڪ منٽ اڏندو ڇهين تي ٿي ويندو. ڇهين ٿي ويندا؟ ها ڇهين تي. عجيب شوقين آهيو يار. ان ان کان علاوه ٻيو شوق ڪهڙو ڪندا آهيو توهان؟ ٻيو؟ ڪڪڙن ۽ ڪبوترن کان علاوه ٻيو ڪو معنيٰ دنياداري جي حساب سان ڪهڙو آهي؟ هي ته موسمي شوق آهي. ٻيو دنياداري جو شوق اهو آهي سائين اسان جيڪو آهي نه پنهنجا اٺ ڌاريندا آهيون اٺ. اٺ؟ ها. انهن اٺن کي ڇا ڪندا آهيو توهان؟ اٺ اهي گپ جا ٺاهيندا آهيون. ڌاريندا آهيو گپ جا ڌاريندا ها اهي ملدا آهن ننڍن ٻارن کان ملهه وٺندا آهيون سهڻا هوندا آهن اهي بيهاري ڇڏيون هڪ مينهن وٺو سائين مان 4000 جا اٺ ورتا مينهن وٺو اصل ڀوري سٽين صفا اٺن کي ڀوري سٽين ها نقصان ڪري ويو مينهن وڏو صفا ختم ٿي ويا ها ختم ٿي ويا پوء ٻيا اٺ توهان ڪون تيار ڪيا بس اٺ مان نه تيار ڪندو ننڍا ٻار نه کسيندو آهيان مون ننڍا آهيان وڏو پر خيال ٻارن وارا آهن منهنجا. اڇا معنيٰ انهن کي توهان کسيندا آهيو وري اتي شو پيس ڪندا آهيو. ها پوء ويچيندو آهيان شهرن ۾ کڻي وڪي ويندا آهن ڀاء ان کي رنگ هڻي سهڻا ڪري. صفا ها ريڊي پوء هلائي وڪڻيندا آهيو. ها پوء وري هتي معنيٰ پاڻ کي شوقين سڏايو ٿا. ها ٻيو سائين مون شوق ڪيو مان سائين کي چوان مڇين پڪڙڻ جو شوق ٿيو مان. مڇين پڪڙڻ جو ڪو شوق ٿيندو آهي ڇا؟ ها کيبي آهي نه مڇي. هڪ دفعي سائين مان گريم جيئن گريم اندر سائين منهنجي پير کي لڳي ائين چرندڙ شيء جو لڳي ته مان چڙهي ويومانس مٿان مٿان چڙهي ويومانس سينو ڏئي ويومانس 2 منٽ گم سائين هيئن ڪري جو ٻاهر سيني مان هيئن ڪڍيم وڏي ڪمي ٿالهه جيڏي. ڪمي پڪڙي ورتي توهان مڇي ڪري. ها اتي چيني اچي ويا اچانڪ. چينين مون کي 10,000 ڏنا چيو ڪمي ڏي. مان چيو نه ڀاء قيمتي ڪمي آ نه پيو ڏيان. پوء زور سان مون کان وٺي آيا ڪمي. اڇا ڪمي وٺي آيا. ها. اڇا مڇين جو به شوق پڪڙڻ جو ڪيو ٿا ڪڪڙ به وڙهايو ٿا ۽ ڪبوترن جو به شوق ڪيو ٿا. ها باقي نماز روزا جو شوق منڍ وانگر چنڊ آ پاڪي. صفا. صفا. هي جيڪو رمضان مبارڪ مهينو هلي ٿو انهي ۾ روزا. اهي انهي ۾ رکي ٿو نورو ملان. اڇا مولوي رکن ٿا. ها روزا ويچارا اهي 30 ملان ڪروڙين هڪ هڪ ڪونه ايندو. اچا پوء توهان کي معنيٰ ٽيم موقعو نه ٿو ملي. ها نوري کي ڏيندا آهن اسان واري علائقي وارا اهو رکي ٿو. اچا مولوي نورو. ها نورو. هي سين اسان موجود هيو جيڪو روزن ۽ نماز جو وقت نه هوندو اٿس هيڏي ڇا ٿو تڪين. هي هيڏانهن بٿي آ الائي ڇا آهي. بٿي نه آهي هي معنيٰ تون سٺي ڳالهه تي ويٺو آهين ته ڪڪڙن جو به شوقين هيو مڇين پڪڙڻ جو به شوقين هيو ۽ ان کان علاوه اٺن جو به شوقين هيو الاهي سارا هن جا شوق توهان ڏٺا وڌيڪ هاڻي اڳلي پروگرام ۾ وري هن کي گذارائينداسين ڪنهن ٻئي فن ۾. هي هي.